ہاں جی بالکل، ماڑیاں بھیناں تے بھرا، بھویاں بالیا ہویا سے بائی پاس روڈا۔ مار روڈا پر پھڑی ڈائی ہونے، چادر کڈو۔ برگر پیزے کھاسن، اور کیا اساں کم گیا۔ فون کیتا سنا جے او کوئی ہزار روپیہ کمائی ہوئی گی چند منٹاں چ۔ 920 روپیہ۔ بنے آں، کہہ تے ڈکسی نے پیسے کٹھے ہوئے۔ بنے آں تے ویٹ کرنا ہے، کہہ تے اللہ نے کوئی پیارا پھر آئی جائے۔ یہ گل ہے۔ یہ گل ہے۔ جی بسم اللہ الرحمن الرحیم، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو۔ اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں عثمان اعظم، تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل عثمان اعظم آفیشل۔ جی ماڑا دوستو، تکی سکنا ماشاءاللہ ویدر انتہائی خوبصورت قسم نا۔ الحمدللہ ولاگ ہوئی گیا سٹارٹ۔ سو سب تو پہلے welcome back to the new vlog. ہاں جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، جناب جلدی جلدی ریڈی ہویا، مسے نماز عصر پڑھی تے اس ٹائم میں موجود ہاں، تکی سکنے ہو اس سائیڈ آ موڑا لمن، تے اس سائیڈ آ بگو نا موڑا، تے اس سائیڈ آ موڑا پجوال، تے اس سائیڈ آ اے جناب کوٹھی ماڑے پاپے امجد نی موڑا ملال۔ اے ماشاءاللہ بڑی خوبصورت کوٹھی تیار ہوئی گئی۔ تے بالکل اتھوں جناب ماڑا ویڈیو انٹرو سٹارٹ ہوئی گیا۔ تے جناب جلنا سا رٹا بائی پاس، اتھا جانی دشمن بھکھڑ لگڑ، او جناب اتھا ویٹ کرنا پیا۔ تے اس کی ملساں، ہور دوست احباب بھی اچھنے پے۔ او اس کی نالو نال کہہ شغل میلہ اسی پھر نالو نال دسنے آں۔ تو ہن جناب دیر نہ کرنے، جلنے آں سدھے بائی پاسا پر، ثاقب کی پوڑنے آں، تے اس تو بعد پھر اگلے پھر تساں کی شغل میلے دساں۔ تے جناب تکی سکنے ہو ماشاءاللہ بڑی خوبصورت کوٹھی تیار ہوئی گئی۔ اے تکو ماشاءاللہ بڑا خوبصورت ڈیزائن آ۔ چلو جس نے بھی کوٹھی ہے تاں ماشاءاللہ اے تکی گھنسن۔ اے گاں شاں چرنی پی تے اے ماڑے پاپے امجد نی کوٹھی تکو۔ ماشاءاللہ خوبصورت کوٹھی ہے پاپے امجد نی۔ تے اے جناب چوہدری غالب رام مقام، اے جناب چوہدری نفیس موڑا بگو، اے انہاں نی جناب کوٹھی ہے۔ تے او جناب سارا لمن تو مامو شہزاد نی کوٹھی سوئی نظر آئی رہی۔ ادھر تکو لمن چوہدری بشار ذوالفقار انہاں نی کوٹھی ہے ماشاءاللہ۔ اے جناب مظہر میز علی رٹا اس نا مکان آ۔ تے اے جناب تکی سکنے ہو چوہدری سعید اور تے چوہدری کرم حسین۔ تے بالکل جناب اے تساں کی تھوڑا جہا موڑا دسی اوڑا۔ تے چلو ہن دیر نہ کرنے، پھر ملنے آں بعد وچ۔ ہاں جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، جناب والا رٹے تو نکلی تے ہن رٹے نے بائی پاس پر آئی گیا۔ تے تکی سکنے ہو خواجہ اکبر چوک، اے خواجہ اکبر چوک ہے۔ تے ادھروں جناب تکو اے جناب بائی پاس۔ تے ہن اتھا میں کھلتا واں جا سٹل ویٹ کرنا پیا دوستاں یاراں نا، میں جلدی آئی گیا۔ او انہاں نے ٹھیٹر لگے رہے، بس پہنچو پہنچو، جناب پہنچی رہو تو آپو اچھنے لیٹ۔ چلو اج ثاقب نواز کشمیری لگڑ کی اچھن دیو، تو اس نال میں ودھیا قسم نا بینڈ بجاساں۔ تو چلو پھر تساں کی تھوڑی دیر جی نالو نال پھر شغل میلے دسنے آں۔ ہاں جی بالکل ماڑیو بھینو تے بھراؤ، بائی پاس کوئی بندہ آنا سا میں بائی پاسا پر آں۔ اے بس تھوڑا جا اگے اچھو۔ پاپا، کوئی انسانیت ہونی، کوئی بغیرتی نی حد ہونی۔ او تو ملو سار کے ٹپی گئے۔ بس بیٹا۔ اے ایک امب آ، امب۔ نہ، تو کیا ہے سب بائی پاسا پر؟ تو معزز ہے۔ او تو ماشاءاللہ سارے کے لو ہی ہوئی گیا۔ تو معزز ہے، تو معزز ہے۔ او تو خیر، کوئی مسئلہ، او سارے تو جانے، تو کہڑے شے ہی ہے۔ اے دیکھ، پاس آ، پاس آ۔ جی؟ کس نال تعلق ہے پھر باؤ؟ میں کچھ نہ پانا والا۔ اے کیا لیک کری اڑیا نے؟ آئل۔ آئل گھٹ سی اس میں پورا کرایا۔ آئل گھٹ ہوئی گیا سونا۔ کل پرسوں تک جائی رہے ہیں لمبے سفر پر۔ پورا جائی رہے ہو؟ کتنا کلومیٹر پر؟ سر جی، اتھوں جائی رہے ہیں کوٹلی ضلع۔ ٹھیک ہے۔ بس روٹی۔ ہاں۔ اتھوں دوستا پار بارڈر ہوئی گیا، اساں جان چھٹی۔ میں جدھر مرضی جاں، تو کیا کرنا جایا کر۔ او دوستا، اساں نی جان چھٹسی، اساں بارڈر پر پار لڑکی گیا۔ واہ واہ، اور سناؤ، امن امان ہے؟ امن امان۔ نہ، ایک ہے یار ٹھیٹر، میں تساں کتھوں اکبر چوک لو پاپا، آخر تو بائی پاس ہو رہے ہیں۔ وہ سرکار پیدل ہی ہے، موٹر سائیکل ہے۔ روز ڈڈیال آئی جانا، میں کہتا ہے، میں ڈڈیال۔ نہ، جھوٹ ہے، تو بائی پاس ہے ایسا۔ بائی پاس بہت پار ہے۔ اس سائیڈ ڈڈیال ہے۔ نہ، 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 ارے گڈی سیٹ ہوئی گئی۔ چلو، اے دنیا سدھری جاسی۔ چلو جناب، اس وقت دو کا پانی۔ چلو، پھر میں لینا۔ چلو، پھر ملنے آں بعد وچ۔ ہاں جی، بالکل ماڑیاں بھیناں تے بھراؤ، جناب، اس کی امبے تو چایا، ہن تکی کنو، بھویاں بالیا ہویا سے بائی پاس روڈا پر۔ عاجزی، عاجزی، بندے ہمیشہ عاجز رہنے۔ ساکا ساکا ادھر بیٹھے ہوئے، مار روڈا پر پھڑی ڈائی ہونے۔ درویش لوگ اساں جتھے جگہ لبنی اساں بی رہنے آں۔ چادر کونی؟ ڈگی چ چادر کڈو۔ ڈگی چادر بھی ہے۔ ایتھا بہنے آں، راہ گزرنے آں، جڑا کوئی فین لبھی گیا، اساں پیسے دئی جو، اساں ڈکسی جاساں۔ پیسے کیا کرساں؟ یارا برگر پیزے کھاساں، اور کیا، اساں کم گیا۔ واہ، واہ۔ آئی ول بائی ونیس۔ چینے کتنے نے داخل؟ سارے دئی اوڑ۔ سارے دئی اوڑ۔ پیسے نا گھاٹا تہاڑے کول، اس تو زیادہ تہاڑی جیبے، ماڑے کول کیا ہے؟ ماشاءاللہ۔ 60,000 ہوسی، تہاڑے کول زیادہ جیبے پے۔ او نہ توبہ استغفر۔ جیبے پیسے گھٹ۔ ماڑے کول تھوڑے۔ اس سے زیادہ ہی عثمان۔ ہالا۔ ایویں تے آتاں خالی منگنے۔ آ جناب بیٹھے ہوئے بائی پاس روڈ پر، اور سنگی دوست نال سے اچھنے، کتنا دیر ہو گیا ساگر صاحب اتھے بیٹھے ہوئے روڈ پر؟ بیٹھے ہیں، اسیں کھجل ہونا ہے، پیسے اسے کمائی کنے ٹھیک ہے۔ ہو جانی ہے۔ چلو تھوڑی دیر اساں روڈا پر ہور بہنے آں۔ کہدا اللہ نے پیارا ہور کوئی آئی جائے، چلو ملنے آں بعد وچ۔ ہاں جی بالکل ماڑیاں بھیناں تے بھراؤ، اگے دوئے بیٹھے سے، ہن دو نال ہک، دو تے ترے بندے ہور ملی گئے۔ تساں فون کیتا سا نا جے او کوئی 1000 روپیہ کمائی ہوئی گی چند منٹاں۔ 920 روپیہ۔ ہاں، تے اج 80 روپے گھٹ ہے۔ چلو باقی جیڑے گھٹ ہوسن نا، کری گھنسن جی۔ کری گھنسن۔ اساں پورے 100۔ یہ گل ہے۔ واہ، واہ۔ اللہ ماڑی بجھانا جیڑا 920 کٹھا کیتا نا، یہ بونا دا اپر ایسا پائی گھنسن دا جلی کو پیزا شیزا کھانے ہیں۔ اگے میاں بنا تھوڑی دیر ہور بہنے آں۔ کہہ تے ڈکسی نے پیسے کٹھے ہوئی جانے۔ یار، اپنے پلے کچھ ہونے چاہیے۔ 920 تھیا نا تساں کول، اے دیو نا مکی ادھر پیزا کھانے دی۔ میں اپنے میں پائی گھنساں۔ نہ جی۔ نہ دیو نا، 900۔ او سیمنٹ والا ٹرک گیا ہے۔ سیمنٹ والے ٹرک ہے، پیزے اس نے سیمنٹ نہیں کھانا، پیزا کھانا۔ تو اے 920 میں دیو نا، باقی بنے ہیں۔ چلو، ہن تھوڑی دیر بہنے ہیں نا، ہور بہن دیو نا جی تھوڑی دیر ہور۔ چلو، پورے کری گھنے اتھوں۔ ہاں، پیسے چلو تھوڑی دیر ہور بہنے ہیں تو ویٹ کرنا ہے، کیا تو اللہ نے کوئی پیارا پھر آئی جائے۔ یہ گل ہے۔ یہ گل ہے۔ چلو ٹھیک ہے۔ ہاں جی بالکل ماڑیاں بھینو تے بھراؤ جناب، کافی دیر تک بیٹھے، ول گپ شپ ہوئی گئی۔ تو ثاقب صاحب ڈکسی یاد آئی گیا۔ اے راز نیاں گلاں نہیں بھائی۔ ٹھیک ہے، ڈکسی جے یاد آئی گئی۔ جسو ڈکسی۔ جلسو۔ دعوت ہے۔ سارے ہی۔ سارے کی، سارے کی۔ ثاقب نواز کشمیری۔ تے اساں ترے کو تے جاساں۔ اساں کونی۔ اس نال لیونے ہو نا۔ ہاں۔ اے اوئے، تساں نال جلو ٹھیک، اگلا بندہ بے ہوش ہوئی جائے۔ چلو جی۔ ہلو ثاقب صاحب، تساں نے سلام چاہیا، سپیشل سلام ٹو برمنگھم۔ ٹو برمنگھم۔ ٹو برمنگھم۔ انگلش نہیں گئی آئی۔ او، ٹھیک ہے، ٹھیک ہے بابا۔ برمنگھم تو سلام چاہیا وا، خواجہ منشا شجاع صاحب۔ آنے سپیشل سلام ٹو جانی دشمن، نا جانی دشمن۔ بھائی مشہور ہے جانی۔ جانی دشمن۔ نہ، ویسے عثمان صاحب کتنے بندے تو خواجہ منشا صاحب کی سلام دیو جی انہاں نے۔ وعلیکم السلام، خواجہ صاحب اللہ تعالیٰ سے خوش رکھے تے انشاءاللہ بشرط زندگی ملاقات۔ جلدی آئی رہے۔ بس پھر تو بہت جلدی آئی رہے اور انشاءاللہ ان سے ثاقب کی تے عثمان کی چنگی ٹریٹ دیساں۔ ٹریٹ نہ بھی دیو جی، آہو تے دنگلی پلا استقبال کری اوڑا۔ میں تو عثمان استقبال کرا۔ قسم سے استقبال۔ نہ، نہ، بجھنا، جی، جی۔ عثمان استقبال کرن جاؤ، بیچارے اتھے کندھے ڈگڑے نے، میں تے گھلن لے پیا۔ اساں پہ پھرنے رہے ہاں۔ جناب، ہن تھوڑی دیر اتھے ہور بہنے آں، کیا پتہ ہور کوئی ادھر اساں کوئی کسٹمر اچھا ہے، تے پھر جساں ڈکسی کے پیسے کٹھے ہوئی گئے تھے۔ ہاں جی، بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ۔ جناب، اے تکی سکنے ہو۔ ڈکسی، ثاقب صاحب۔ اوئے، کم ہوئی گیا وچ ڈکسی والا۔ اساں نے خواہش سی ڈکسی جانا۔ اے جناب، ہن جانے پے دوئے جنے ڈکسی۔ واہ جی واہ۔ تکو اللہ نے پیارے بھی ہونے، دوستاں، دلی مراد پوری ہوئی جانی۔ پیسے کٹھے ہوئی گئے سے۔ اے دوئے جنے اساں پہنچی گئے ہیں ڈکسی۔ اتھا جناب ملک صاحب دی گریڈ بیٹھے ہوئے۔ اوئے ہوئے، وہ تکو پیزے۔ ٹھیک ہو؟ الحمدللہ۔ کیا نام؟ ماشاءاللہ بھائی اور ملی گئے، تھینک یو جی، اساں ویڈیو تکنے ہو، جزاک اللہ دا۔ جناب ہن پہنچی گئے راجہ صاحب، ملک صاحب دی گریڈ۔ مہاراجہ صاحب۔ نہ، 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 میر صاحب۔ بسم اللہ۔ پاپے۔ کیا وجہ سرکار؟ کیسے ہو؟ کتنے فون کری؟ کڑی یکی ماری تساں اے بونا پے۔ اے بس یکی تھوڑی دیر کی ہے۔ اور سناؤ، امن امان؟ او راج ملک صاحب بزی ہے۔ اے دیکھو پیزے شیزے۔ 1K سبسکرائبر پارٹی۔ واہ، واہ، واہ۔ اساں نکلتے ہیں، سوچو پھر ڈکسی جاساں۔ اللہ نے پیارے لبھی جانے کدے کدے۔ ملک صاحب، اساں وی اتھے ہیں بابا۔ پرسنل کال ہے، پرسنل کال ہے۔ چلو، تساں پرسنل کال سنو تے پھر ملنے ہیں۔ چلو، تکی سکنے ہو جناب، اے 1K سبسکرائبر پارٹی وی ہے جناب، ماشاءاللہ، ثاقب صاحب سپار ہے۔ بس، کیا اتنا کیک کٹنا سی، بوتل دے۔ او، رک گیا نا۔ یار، کیا، مکی ادھروں جان نہیں دینے، کیا بھائی سکنے ہیں جی، اللہ علیہ۔ ایسا تکی سکنے ہیں جناب۔ ماشاءاللہ۔ ہائے، پڑھے نا، میں ماحول ہی بنا۔ جی، جی۔ میں کدے ویڈیو بنائی کونی ہے۔ 1K ہوئی گیا۔ واہ جی واہ، 1K تکی سکنے ہو۔ تے ہن کیک کٹساں جناب۔ اس سائیڈ آئی جاؤ جی۔ چلو جی، کیک کٹو جی، ماشاءاللہ۔ چلو جی، ماشاءاللہ۔ صحیح کری کٹو۔ یہ گیا۔ 10K۔ واہ جی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ پلیٹ کٹو جی، ماشاءاللہ۔ اے تکی سکنے ہو جناب، اساں کیک کٹی گھدا۔ تے ہن جناب، او تکی گھدے عوام تکڑی پینا، تے ہن جناب اسلام صاحب کی اساں کیک کھوانے آں۔ چمچ بابا دے۔ چمچ۔ چلو جی، ہلو، ہلو، ہلو۔ ہاں۔ مسام صاحب، مبارک ہوئے۔ چلو جی، مسام صاحب مبارک۔ ماشاءاللہ۔ بالکل جناب، کیک شیک والا ہن تھوڑا جناب کھائی پی نا، پھر سے ملنے ہیں۔ ہاں جی، بالکل ماڑیاں بھیناں بھراؤ جناب، ماڑا فائنل پیزا آئی گیا۔ ہن پیزا کھانا، بسم اللہ الرحمن الرحیم۔ پہلی باری کھانے۔ کاکا صاحب، اساں وی آٹا بن گیا، سٹو لیا۔ ٹیکسی پہنچی ہے نا؟ تو چلو جناب، جلدی جلدی پیزا کھانے، پھر ملنے ہیں۔ ہاں جی، بالکل ماڑیاں بھینو تے بھراؤ جناب، کھائی پی ٹیکسی چوں پھری ٹھری تے اساں جناب ثاقب صاحب پھر بائی پاس روڈ پر آئی گئے۔ تھوڑا 1 روپیہ بھی نہیں لگا۔ تکو، اللہ نے پیاریاں، کسے خوالی توڑی نہ باؤ نا، منع کرسو۔ اساں رات اساں ٹیکسی جانے نا۔ اساں خاصا میں تساں پلے۔ ہن عرفان صاحب ہے موجود ہے۔ بائی پاس روڈ ہے۔ جلو رٹا جلو۔ بائی پاس روڈ پر۔ رٹا جلو۔ نہ، نہ پاپے، جسن نا، اتھوں رٹے نکلے، جسن، جسن تھے ہن پھر ٹیکسی پر نہ جلو، ماسٹر شاپ پر جلو، پر جلو پیسی۔ جلنا پیسی۔ چلو جناب، ہن کیا اے پلے پئی جاسن۔ تے ہن میں کنا عوام کول اجازت، نالے ویڈیو کرنے ایڈٹ، نالے کرنے اپلوڈ۔ اپنا بہت سارا خیال رکھیا نے تے اساں سارے کی دعا چ یاد رکھیا۔ زندگی وفا کی رشتہ جناب سن سامنے یہ جے بسورے لوگ نہیں تو حاضر ہوساں، تب تک اپنے میزبان عثمان اعظم کی اجازت دسو۔ اللہ سوہنے نے۔